ٿو ته اڄ هن هائوس کي چوان ٿو اٿو نڪرو هي هٿرادو کوٽ آ هي پنجاب وارا هي وفاق وارا هٿرادو کوٽ ڪيون ويٺا آهن هتي پاڻي اسان جي ملڪ ۾ الحمدلله جام آهي توهين سڀ اٿو سنڌ جا ڪروڙين ماڻهو ڪروڙين آبادگار ڪروڙين زميندار ڪروڙين هاري سنڌ جا توهان جي حڪم کي لبيڪ چوندا اچو ته سڀ گڏجي ڪمون شهيد بارڊر بند ڪيون اسين توهان سان گڏ هونداسين اسان جا هاري آبادگار زميندار گڏ هوندا اسين گڏ آهيون هي جياپي جي جنگ آهي هي اسان جي ٻچن جي روزي آهي اسين ٻچن جي روزي ڪنهن کي کسڻ جو حق نه ڏينداسين اسين پنهنجي جياپي جي جنگ وڙهنداسين اسين پنهنجي جيئڻ جو حق ڪنهن کي کسڻ نه ڏينداسين اچو ته سڀ هن گڏجي هن ريزوليشن جي حمايت ڪيون ۽ وفاق کان زبردستي پاڻي وٺون ۽ جيڪي غريب آبادگار آهن انهن جي ٻچن کي روزي ملي ته جيئن لکين آبادگار توهان جي ۽ توهان جي ٻچن کي دعائون ڪندا. وڏي مهرباني هن ريزوليشن جي مان حمايت ڪيان ٿو. مهرباني ڪري اعلان ڪيو ته اسين سڀ گڏجي اتي جيڪو آهي ڪم شهيد تي ڌرڻو هڻون ۽ حق پنهنجا وڙهي وٺون. حق جيڪو آهي سو گهرڻ سان ئي نه ڏيندا. حق گهرڻ سان نه ملندا. حق جيڪو آهي سو پنهنجا ڇني وٺبا. حق پنهنجا گهري گهرڻ سان نه ملندا. ڇني وٺي ڏيکارينداسون انشاء الله. اٿو سڀ گڏجي اعلان ڪيو ڪمون شهيد بارڊر بند ڪيو. هنن جي غلط پاليسيون هيون. هنن جا غلط سوچ هئي. سنڌ دشمنن جي پاليسي هئي. انهن پاليسين جي ڪري اسين هنن سان بغاوت ڪئي آ. جنگ ڪئي آ ۽ جنگ جاري رهندي انشاء الله. وڏي مهرباني. پاڪستان زنده باد. جي ذوالفقار علي شاهه صاحب. ٻير چئبو ناهي.